سائين هتي نه هو، آمريڪا ۾ هيو ته سائين جي ياد ستائيندي هئي سڀني کي ۽ هن سوشل ميڊيا جي دور ۾ جڏهن هڪ ٻئي سان ماڻهو ڀلي پري ڇو نه هجي پر ويجهو لڳندو آهي ۽ ڪڏهن ڪڏهن ائين ٿيندو آهي ته اهو ماڻهو جيڪو ويجهو هجي اهو پري لڳندو آهي. هتي اسٽيج تي اسان جا مانوارا دوست ويٺا آهن، اهي سائين جي فن تي فڪر تي ڳالهائيندا پر اڄ آجياڻي جو پروگرام آهي. سائين تبسم صاحب جون سٽون آهن ته، مان ته مايوسين ۾ تبسم ماٺ ٿي ويهان مگر هر دفعي هڪ نئين تمنا آٿتون ڏيندي رهي. سندس شاعري، سندس فڪر، سندس سوچ ان ۾ سنڌ سمايل آهي. عوام جي ڳالهه ڪيل آهي. محبت جون ڳالهيون آهن. مجاز ۽ عشق جون ڳالهيون آهن. اڄ اڄ ئي مان سائين جو هڪڙو ڪتاب سنڌ سلامت تي اپلوڊ ڪيو موسيقي، موسم ۽ تبسم ۽ ان ۾ سائين جا جيڪي نظم آهن يا غزل آهن سائين جو اهو ڪتاب پراڻو آهي اڄ کان 10 12 سال اڳ ۾ ڇپيل آهي. ته اها شاعري پڙهو، سنڌ جون حالتون مچون ناهن. توهان شيخ اياز کي پڙهو، شاهه لطيف کي پڙهو يا اڄوڪي شاعرن کي پڙهو، سنڌ جا درد ساڳيا آهن. بلڪه مان ته ائين چوندس ته سنڌ جا درد اڃا وڌيا آهن پهريان کان. هي شاعر، هي ليکڪ، هي تخليقڪار انهن جو آواز اٿندو آهي ۽ سنڌ جو آواز بڻبو آهي، سنڌ جي عوام جو آواز بڻبو آهي. مون کي خوشي آهي سائين سان گڏ اسان هتي وري الاهي عرصي کان پوء هتي سچل ڳوٺ جي هن لائبرريء ۾ ڇو ته سائين هتان جي محفلن جو مور هوندو هو ۽ جڏهن هتان هليو ويو آمريڪا ته اسان هر پل هر دم اهڙي محفلن ۾ جيڪي به هتي ٿيون آهن انهن ۾ سائين کي مس ڪيو آهي. ۽ سچ پڇو ته هي جيڪي ميڙاڪا هوندا آهن، هن قسم جون جيڪي گڏجاڻيون هونديون آهن، اهي محبتون وڌائينديون آهن ۽ مان گهڻو وقت ڪونه وٺندس، ڇو ته اسان جا ٻيا هتي سينئر دوست ويٺا آهن، اهي بهتر ڳالهائيندا مون کان به، پر مان اهو توهان کي ٻڌائيندو آهيان ته سائين جا ٻه ڪتاب اڀ هيٺان اڃارا گيت ڳجهن ۽ موسيقي موسم ۽ تبسم. اهي ٻئي ڪتاب سنڌ سلامت تي سر جو اپلوڊ ٿيو آهي ان جو پي ڊي ايف ورزن اچي ويو آهي ۽ ٽيڪسٽ ورزن ۾ ڪجهه آيو آهي ڪجهه اچي پيو ڇو ڪمپوزنگ ۽ پروف ريڊنگ ۾ ڪجهه مسئلا آهن اهي مان پاڻ پرسنلي ڏسان پيو ته اهو ڪتاب ٽيڪسٽ ۾ به اچي ويندو ۽ توهان ڊائونلوڊ ڪري اهي ٻئي ڪتاب سائين جا پڙهي سگهو ٿا باقي سائين جي شخصيت جا مختلف پاسا آهن جن تي ڪيئي ڳالهائي ڪيئي مطلب ڪلاڪ ڳالهائي سگهجي ٿو. شاعري، شخصيت، ملنساري، پنهنجائپ، سندس مرڪ يا وري اداڪاريء وارو پاسو، انهن سڀني تي دوست ڳالهائيندا. هڪ دفعو وري سائين توهان کي دعاگو آهيون ته رب توهان کي صحت ڏي ۽ ههڙين محفلن ۾ اسان سدائين ملندا رهون. توهان جي مهرباني. 15 ڪتابن جي.